اها ڳجهارت چئي ٿي، جر شعر جون لڳيون، سي مال جا ڇو نه ڪن، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه واه واه، جر شهر جون لڳيون، سي مال جا ڇو نه ڪن. ڇو نه ڪن؟ شهر جون لڳيون، شهر جون سي، شهر سڳيون نه ٿي چئي. بچ. شهر ڪوٽڙي نه ٿي چئي. بچ سائين نه شهر بچ. ڪيچ مڪران نه ٿي چئي. بچ. شهر ڪينال نه ٿي چئي، شهر روهڙي نه ٿي چئي، شهر مٺياڻي جاتي نه ٿي چئي، شهر سائين ڇا ٿي چوي، شهر موهن جو دڙو نه ٿي چئي، شهر. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 ٻيو جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن. سي اڄ مال جا ڇو نه ڪن. سي مال جا شهر شهر هالا نه ٿو چئي، شهر هالاڻي نه ٿو چئي، شهر سکر نه ٿو چئي، گمبٽ نه ٿو چئي، شهر شهر سيدآباد نه ٿو چئي، شهر مٺياڻي نه ٿو چئي، شهر سائين ٺوڙها نه ٿو چئي، ٺوڙها شهر اڏيرو شهر نه ٿو چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه شهر شهر ٽنڊو الهيار نه ٿو چئي، ماتلي نه ٿو چئي، شهر. بچ سائين اڃا بچ. شهر بصره نه ٿو چئي، حيدرآباد شهر نه ٿو چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سائين واه جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن، مال جا سائين ڇا ٿي چئي، مال جا سائين ڏوهيا نه ٿي چئي، مال جا سائين وسب نه ٿي چئي، ڦر نه ٿي چئي، مال جا نر ڪي مادي ڪي سان مال جا نه ٿي چئي، سان. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سائين واه جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن، مال جا ڦر نه ٿي چئي. بچ. مال جا قربان ڪوس نه ٿي چئي. بچ سائين مال جا واپار نه ٿي چئي، نقصان نه ٿي چئي مال جا. بچ سائين اڃا بچ. مال جا ڇو نه ڪن، مال جا ڪي سائين رسا نه ٿي چئي مال جا. بچ سائين اڃا بچ. مال جا شوقين نه ٿي چئي، ميدان نه ٿي چئي، پڙ مال جا نه ٿي چئي، مال جا گهوڙا نه ٿي چئي، گهوڙا مال جا. بچ سائين اڃا بچ. واه سائين گهوڙا مال جا نه ٿي چئي، مال جا توڏا نه ٿي چئي، ڪنواٽ مال جا نه ٿي چوي، ڪنواٽ مال جا ٺوڙها نه ٿي چئي، مال جا ٽڪر نه ٿي چئي، ٽڪر مال جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سائين واه جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن. سي مال جا ڇو نه ڪن. مال جا ڇو نه ڪن مال جا سائين مال جا سائين کير ڪي مکڻ نه ٿي چئي. بچ. مال جا ڍڪ نه ٿي چئي ڍڪ. بچ سائين اڃا مال جا سائين ڇا ٿي چئي مال جا مرض نه ٿي چئي مرض مال جا ڇوڙا نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه مال جا ڇوڙا به نه ٿي چوي جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن مال جا سائين ڇا ٿي چوي مال جا مال جا سائين نفع نقصان نه ٿي چئي بچ سائين اڃا بچ. سودا واپار نه ٿي چئي بچ. مال جا ٿڻ نه ٿي چئي بچ. مال جا اوهه نه ٿي چئي مال جا ڄر نه ٿي چئي ڄر مال جا. بچ سائين اڃا بچ. مال جا ڄر به نه ٿي چئي مال جا سڱ نه ٿي چئي مال جا نوهه نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه جي سوکڙي آ ٻيو جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن مال جا ڇو نه ڪن مال جا سائين ڪوس نه ٿي چئي مال جا ٺڪاوڻ نه ٿي چئي مال جا ڍڪ نه ٿي چئي مال جا سائين ڇا ٿي چئي مال جا ڀيلاڙا نه ٿي چئي ڀيلاڙا ڪي اڃ ڪي بک ڪي پياس مال جا نه ٿي چئي پياس مال جا. بچ سائين اڃا بچ. واه سائين واه جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن مال جا ڏڌ نه ٿي چئي مال جا ڏڌ. بچ سائين اڃا بچ. ڏڌ به نه ٿي چوي. مال جا سائين ڇا ٿي چوي مال جا مال جا سائين ڇا ٿي چوي مال جا واپار به نه ٿي چوي. بچ. مال جا سائين ڳانڍيا نه ٿي چوي ڳانڍيا مال جا. بچ سائين اڃا بچ. مال جا اچ ڪي وڃ ڪي ڀيرا مال جا نه ٿي چوي. اتي هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي مال جا ڀيرا. مال جا ڀيرا. ڀيرا. واه سائين واه واه سائين واه تاڙي ٿي وڃي سائين تاڙي ٿي وڃي. جر شهر جون لڳيون سي مال جا ڇو نه ڪن مال جا ڀيرا. سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي جر جي ٿئي دلي شهر ٿئي دلي. واه سائين واه واه واه. ۽ مال جا ٿئي ڀيرا. چئي چئي ٿي جن سان نيون دليون لڳن سي اڄ هر هر ڀيرا ڇو نه ڪن. واه سائين واه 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 معنيٰ شهر دلي جر جي دلي ۽ مال جا ڀيرا چئي ٿي ته جن سان نيون دليون لڳن سي هر هر ڀيرا ڇو نه ڪن واه سائين واه تمام ڀلي سکڙي جيئن پيارا دوستو وڊيو توهان کي سٺي لڳي ته براء مهرباني هن وڊيو کي لائڪ ڪمينٽ اڳتي شيئر ۽ چينل کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا پوء دوستو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت.